عليكم. On va continuer la formation concernant l'assainissement et les réseaux divers. On arrive dans la séance numéro 3 concerne les réseaux. Donc premièrement, on va commencer par l'assainissement. Ça veut dire on va commencer par les réseaux, des EEP, ça veut dire les eaux pluviales, et les OIC, ça veut dire les OIC. Donc غادي نكملوا لا فورماسيون ديالنا اللي كتعلق بالاسينيسمون لي ريزو تيفير، وغادي نبداو نشوفوا واحد لي دي جينيرال كونسيست لي ريزو، شنو هما مختلف الشبكات اللي كتعلق بالاسينيسمون ولا مختلف الشبكات اللي خصني نهضر عليها في لو كور ديال الاسينيسمون لي ريزو تيفير. دونك اول حاجه غنهضروا على لو بليفيال، الماء ديال الشتا، اي لو ايزي، الماء اللي كيخرج من الماء المستعمل، سواء كان جاي من الطواليت ولا الماء اللي جاي من لي كويزين et salle de bain. Donc les ouvrages d'assainissement ont pour objet de la collecter, le transport, le traitement éventuel et la restitution dans le milieu naturel. Donc مهم بزاف نعرف هاد لا فراس هادي، سي تري امبورطون دون l'assainissement، لأن l'objectif ديال l'assainissement كامل هو هذا. Premièrement, la collecter. Donc les réseaux pour objectif c'est de collecter. يعني كيربط transport، donc يوصل donc كنجيب l'eau potable من une point source vers un projet de bâtiment، ou bien كنقل l'eau easy لأن مبقاش صالح يبقى تما من le bâtiment vers une station de traitement. Et le traitement éventuel. Donc ملي كيوصل داك الماء لو ستاسيون خص يدير ليه واحد التريتمون باش يتصفى ونقدر نخويه، سواء نلوحو في ان ميليو ناتوريل، سواء غوتيليزي نعاودو نديروه في نافورات ولا في شي حاجه. الا بغيتي، لان قانونيا ممنوع انك تخوي لو ايزي في لو ميليو ناتوريل. الا بغيتي dans le milieu naturel. Donc soit des eaux pluviales ou l'eau easy. Donc جوج، soit كنهضروا على l'eau easy ولا كنهضروا على l'eau pluviale، la même chose. Il faut le collecter, il faut le transporter, il faut le traiter. وقلنا l'eau pluviale كنعرفو هو الماء الشتا. اما l'eau easy il y a deux types. Le premier type هو l'eau domestique ménagère et vanne et l'eau industrielle. Donc انا ممكن نقول كاين 3 تيب، كاين لو ميناجير بوحدو، لو فان بوحدو، لو اندستريال بوحدو. لان كاين واحد لا ديفيرونس ما بين لو ميناجير و لو فان. لو ميناجير اللي تكون جاي من الكوزين وجاي من الصال دو بان سي ديفيسيل باش ندير التريتمون، حيت تكون فيه جافيل وتكون فيه لي برودوي شافيك بحال الصابون وهذا، دونك سي ديفيسيل التريتمون ديالو. اما لو فان نو، لو فان جاي من الطواليت، دونك فيه دي ديشي اورغانيك، ساهل في التريتمون par rapport au ménagère. Donc les différents systèmes de collecter. Donc on a collecté, donc je nomme les différents types. Je nomme les différents types de collecter, de systèmes de collecter. Donc premier type qui est séparatif. Séparatif, ça veut dire que il y a deux raisons, un pour l'eau easy et le second pour l'eau potable. وكاين يونيتير اللي خصنا نعرف بان لو سيستيم ديال لاسينسمون كاينين جوج. في الديور العاديه تيكون يونيتير، يعني عندك قادوس واحد كيخرج الماء الطواليت، كيخرج الماء ديال الدوش، كيخرج الماء ديال لافابو، وكلشي كيتلاح تيتلاح الريزو اللي كاين برا. عاد هذا كيدير الستاسيون كيدير تريتمون. لو بروبليم ديالو هو انه كيجي الماء كثير وتكون صعيب في التريتمون، حيت عندهم واحد لا كونتيتي تاع الماء كثير. ولكن لافونتاج ديالها هو رخيصه، يعني الواحد كيدير ريزو واحد عوض ما كيدير دو ريزو. اما لو سيستيم الثاني هو سيباراتيف، هو اللي جديد، هو اللي كيديروا دابا في لي بروجي جداد لانه محافظ على البيئه، انه كنديروا دو ريزو ديال لافان بوحدو ساهل التريتمون، و ريزو ديال الدوميستيك اللي جاي من الطواليت، اللي جاي من كويزين، وجاي من الميناجير عموما، وجاي من صال دو هكا فيه جافيل فيه هكا، هذاك تيكون صعيب شويه في التريتمون، دونك تيكون عنده ريزو بوحدو. دونك سيستيم سيباراتيف ان نوفو سيستيم اللي مع لي بروجي ديال لونفيرونمون هكا، دونك واللي فيه دو ريزو. دونك واحد
pour l'eau easy وواحد pour l'eau potable. au système unitaire اللي قلنا فيه l'eau easy وفيه l'eau potable في déversoir lors de l'âge. أما le pseudo séparatif هو اللي فيه l'eau easy où les EP individuels donc toiture court sont recueillis et réseau ديال l'eau potable par les eaux de ruissellement et chaussée trottoir. donc pseudo séparatif تيكون عندو ديال l'eau potable ديال الرويسيلمون يعني الماء اللي كاين فوق الطريق ديال التروطوار عنده ريزو بوحدو. عاد لو بوطابل عنده ريزو لو ايتي عنده ريزو. دونك وصلنا للسيباراتيف. قلنا السيباراتيف هو اللي تكون عندنا دو ريزو، واحد ديال لو ايزي واحد ديال لو بليفيال ديال ما تشتا واحد ديال المستعمل. وقلنا الريزو يونيتير هو اللي تكون عندنا ريزو واحد كيكوليكتي لي دو. وقلنا بسيطو سيباراتيف تكون فيه لو بي ديال التروطوار ديال داك الشوسي، عاد لو بي ديال التواتير كور، عاد لو ايزي. دونك شوا د السيستيم انا شنو غنختار؟ واش نختار هذا ولا نختار هذا؟ دونك il suffit qu'il y a partir notamment de l'existence du type، يعني الا كان عندك واحد الريزو كاين غتكمل عليه، ما تقدرش دير مثلا واحد الدار 8 جديده داك ندير لها سيباراتيف، لا il va suivre هذاك لو تيب سيستيم اللي كاين تما في ديك المنطقه. دونك il suffit qu'il y a partir notamment de premièrement ou l'existence et du type de réseau auquel un raccordement est possible، يعني على حسب لو راكوردومون اللي كاين تما غادي تتبع. كان سيباراتيف راك غادي دير سيباراتيف، كان انيتير غادي دير انيتير. ثانيا دي مود تريتمون اكزيستون بريفو على حسب التريتمون ديال الماء اللي كاين. عاد ثروزيام دي تيب ديال البانيزاسيون، واش عندك كثافه طايت بارسيل اي لا ناتور دو ستور. Donc le système séparatif pourra ainsi être choisi par exemple lorsque le réseau aval sur lequel sera branché le réseau de l'opération est lui-même séparatif, les deux existants étant déjà raccordés. Une station de traitement dès qu'il est déjà qu'un raccordement, donc il existe des exutoires proches de la zone pour le rejeter de l'eau potable. Il est fin trouver avec le matchta. Donc l'objectif de qualité fixé ou prévu étant compatible avec le rejeté. Ou là, le milieu récepteur étant particulièrement sensible, il ne permet pas le rejeté de verser de déversion d'orage. En revanche, on choisira vers un système unitaire ou pseudo-séparatif lorsque, par exemple, le réseau aval est la même du type unitaire ou pseudo-séparatif sans perspective d'évaluation au court ou moyen terme déjà raccordé à une station de traitement. Il existe des possibilités de mettre en place des déversoirs d'orage pour écriter les débits de points, les rejetés étant compatibles avec les objectifs de qualité en milieu récepteur. اللي خصنا نعرفو بان هذاك المغرب داخل في لي بروجي ديال l'environnement. Donc il cherche في هاد لي بروجي جداد باش تكون عندنا دي سيستيم d'assainissement séparatif. Donc choix des éléments constitués de réseau. شنو هما المكونات ديال chaque réseau. Donc premièrement كاين l'eau potable, l'eau pluviale. الماء الشتا تيكون عنده ان ريزو. دونك خصنا داك نديرو لي ريزو ديالو. دونك on distingue les réseaux de surface, les réseaux enterrés et les bassins de retenue ou d'infiltration. دونك الا قلنا لي ريزو د سيرفاس هما دوك القوات اللي تيكونوا باينين، مثلا في الطريق في الجنب ديالها كتلقى واحد الريزو غادي مع الطريق على الجنب، في الاخر كتلقى كاين واحد الروكار مفتوح. دونك هادو كتسميو لي ريزو د سيرفاس. يعني هاد لي ريزو د سيرفاس هما لي كوندوي ديال الماء ولا لي ريزو ديال الماء اللي تيكونوا فوق الارض يعني باينين. لي ريزو اونتيري هما اللي مدفونين، يعني قوات اللي كيوصل الماء الشتا اللي خصهم يكونوا تحت الارض. عاد لي باسان دو روتوني و دانفلتراسيون، لي باسان اللي كيستقبلوا الماء الشتا ولا دانفلتراسيون من شي بير يعني كيدخل ليه داك الماء ديال الشتا. دونك باسان واحد مستقبل ولا. Les réseaux de surface. Premièrement, je les réseaux de surface. Ils sont constitués par un ensemble ramifié de caniveaux, de caniveaux qui collectent, et évacuent les eaux pluviales, soit directement في الميليو ناتوريل حيت الماء الشتا نقي. دونك نقدر ندير ليه نخويه ديريكتومون في الميليو ناتوريل في شي واد مثلا، soit dans un réseau aval de canalisation existant projeté. Ce type de réseau peut convenir
pour des opérations dans la topographie et le plan de masse sont tels qu'il n'y a pas de risque d'inondation, d'habitation ou de point de base susceptible de retenir les eaux de ruissellement distinctes. Les caniveaux, sont bien adaptés aux éléments de désert ou aux aires de station, dont la mesure ou le débit à évacuer reste faible. Les fossés ou les canaux peuvent évacuer des débits plus importants que les caniveaux pour des pentes identiques. Ils peuvent convenir. يقدر يكونوا مثلا في لي فواغي في لي روت لو كارتي كاركتير تويستيك ولا لي ميسيرفير اكزيتواري لواني اللي كان بعيد ولا لي نافرياتي كيف عندك الفرشات المائيه ولا لي تيغان تري بلا. دونك هادو هما اللي يقدر ندير فيهم لي فوسي وبيان لي كانو. لو ريتيزاسيون الاستعمال ديالهم امبوز كيفرض سوبوندون سيغتان ساجيسيون. اول حاجه هو لومبريز complémentaire le long de voir ce qu'on طول العرض واحد الطول ولو بيزاج au droit des accès aux habitations ما تعرقناهمش l'entretien intérieur indispensable والتريتمون ديالهم. لي ريزو اونتوري شنو هما لي ريزو اللي تكونوا تحت الارض وكيوصلوا للماء الشتا. ils sont constitués par un ensemble ramifié de canalisations le plus souvent à l'écoulement gravitaire et en général de sections circulaires. غالبا تكونوا على شكل قوادس donc la forme circulaire. Par rapport au réseau de surface, il présente certains avantages. L'avantage ديالهم هو l'évacuation ديال le débit important sans faible emprise. يعني إلا كان عندنا واحد le débit important غادي نقدروا غرض les réseaux intéresser mieux. Pas d'emprise implémentaire lorsque le réseau est se chaussé. donc ما تيديرش واحد لا جيستيون أخرى جديدة. Maintenant plus facile. donc la maintenance plus facile. لأنه ما تيكونش في الطريق ولا تحت الطريق. و لي زانكونفينيون شنو هو السلبية ديالهم؟ السلبية ديالهم هو انه كويلفي هو غالي. يعني خاصك بدا تيراسمون تحفر ودير لابوز وتعاود دير الغومبلي واش ملي عندك شونسي ولا خاصك تحيدها. دونك لي كونديسيون دوطوكيراج بلي ديفيسيل ا ساتيسفير اون تيران تري بلا. الا كان التيران مقاد مشكل حيت انت خاصك دير فيه لابونت et l'encombrement de ce sol peuvent créer des gênes au passage des autres raisons. إذا كان عندنا بزاف تاع لي ريزون un peu près تولي difficile. Les bassins de retenue, ce sont des éléments ponctuels interposés sur un réseau de surface ou enterrés. Ils permettent d'écréter les débits de points des eaux pluviales, le volume ainsi écrété étant stocké afin d'être rejeté ultérieurement dans le réseau avant. Les bassins d'infiltration قلنا كنخوفوا فيها هذاك الماء غتكون على شكل بير ولا. ils ont une double fonction de stockage donc analogie au bassin de retenue et d'infiltration dans le sol de l'eau qu'il contient. Ce type d'ouvrage peut être utilisé en cas d'impossibilité technique ou économique de rejeter dans un réseau existant ou dans le milieu naturel. ما خداتيش كيفاش تخوي في شي واد ولا هكا دونك كدير لي باسان d'infiltration ولا en cas de volonté de réalimenter la nappe souterraine. هاد القضيه راه تري امبورطون. حنا كنا شرحناها في الكور ديال لا فورماسيون ديال الهيدرولوجي وكنا درنا فيها فيديو ديال 8 دقائق شرحنا لا روشاج ارتيفيسيال ديال لا ناف فرياتيك. سميناها روشاج ارتيفيسيال ديال لا ناف فرياتيك. قلنا بعدا تكون ديك الفرشه المائيه ضعيفه وحنا كنبغيو نديرو لها لا روشاج سو كيفي كنديرو دي ترو كنديرو شكل ديال البير وحنا كنجيبو الماء كنخويوه تما باش كنعاونو في لي ناف فرياتيك. ومن ضمن هاد القضيه هادي اون كا دو فولونتي دو رياليمونتي لا ناب سوتيران. il faut un terrain de coefficient de perméabilité خصو يكون واحد النفاذيه verticale suffisant et un entretien périodique afin d'éviter le clomatage. Nouvelle perspective. Le plus grand partie de ruissellement هو الماء الشتا اللي كيبقى فوق الارض. دونك اللي بيعرف الرويسيلمون الكولماتاج اللي بيعرف هاد غياليمونتي لي نافريتيك كيحاول يشوف لا فورماسيون ديال الهيدرولوجي. دونك قلنا دي à l'imperméabilisation دونك غير نافوده دي فواري لان لي فواري تيكون فيها الزفت غير نافود. les aires de stationnement et des toitures. Il est donc nécessaire de réduire cette
imperméabilisation en agissant sur la structure des matériaux composants des différentes surfaces, les revêtements drainants, chaussées poreuses, ou l'organisation de ces différentes surfaces entre elles pour retarder la révision. Donc voici le modèle réseau par exemple par l'interposition de bandes végétales faisant écran. كمثال ممكن نديرو les bandes végétales يعني كيكا. دونك لو ايزي الماء المستعمل دونك هادشي دوني عليه الماء تشتاج نشوفو لو ايزي. دونك لاسينيسمون دي زو ايزي كومبرون 3 فاز. كاين 3 ديال لي فاز. اول فاز هي الترونسبور غنجيبو من الدار ونخرجوه. دونك لا كوليكتي دي ترونسبورت et s'effectuer par un réseau étanche خصو ما تيكونش نافذ. دونك خصها تكون في الطونشيتي يعني الماء ما ياكلش هذاك الريزو. مثلا يكون بالبي في سي. البي في سي سي ان ماتيريال اللي كيريزيستي للماء مزيان. دو كاناليزاسيون دو اونتيري ليكولمون غرافيتير دونك كنا نديرو بان ماتيريال étanche مثلا يكون كيريزيستي للماء. L'écoulement gravitaire est la règle générale. Ceci par يعني gravitaire يعني كان بأنه كاين لا بونت باش نقدر نوصل الماء بلا ما نستعمل دي بومب. Ceci peut parfois conduire afin d'éviter un relèvement à passer une partie du réseau en servitude sans prise privée. ممكن تكون يعني تكون ديزا من شي حاجة اللي هي بريفي. ولا نشوفو ليبيراسيون. Donc l'opération وصلنا للتريتمون. Donc كاين station d'opération publique فيها le système propose à l'opération. Ils peuvent être soit des systèmes individuels يعني إذا كان عندك مثلا أنا مثلا خرجت الماء من الدار وما عنديش الريزو ديال الدولة ما عنديش القوات ديال الدولة. دونك أنا في هاد الحالة هادي خصني نخرجو خصني خويه. اللي كان في القديم أن الناس كتخرجو كتلوحو في مطمورة يعني كتحفر واحد الحفرة وكتبقى تخوي فيها داك الماء ديال الطواليت وديال التصبين وهادشي ملي كتعمر كيسدوها وكيحفرو مطمورة أخرى. دابا لا دابا القانون ديال المغرب لا إلي انتيردي باش دير هاد لوتيب هذا. القانون ديال المغرب تيقولك إلا كان عندك ان فيلا ايزولي ولا عندك واحد الفيلا ولا عندك واحد الكونستركسيون وجا واحد المنطقة اللي هي خاوية وما عندكش ان ريزو بيبليك il faut faire un fossé وما تعطيكش الدولة الحق تبني ما تعطيكش l'autorisation ديال لي كونستركسيون avant d'avoir un plan ديال لي فوسي بتيك. وداك الفوسي بتيك تيكون ان بتي تريتمون ديال الماء avant de le rejeter dans le milieu naturel. Donc les fossés btiques sont suivis d'un épandage souterrain auquel on associe un séparateur à grisse pour les eaux ménagères, cuisine, en amont d'une paire filtrée entre fossé et épandage pour le protéger contre le colmatage. Il faut que le terrain ne soit pas trop perméable, d'un phréatique pas trop profond. ما نخرج بزاف ديال الفرياتيك باش ما نتعداش عليها. لو تيران با ترو اون بونت دو اي لورغانيزاسيون اسي ديفيس. دونك لي فوسي تكون فيها واحد دو شامبر ولا 3 شامبر وكنخوي فيها داك الماء وداير الترسب كينزل داكشي لتحت وكيبقى الماء كيطلع تكون عندنا واحد السورتي هو اللي كيخرج من داك الماء اللي تيكون تصفى. ابري كندير لي باكتيري بحال انيروبي و لايروبي اللي كيعيشوا على داك الشيء وداك بارفو مره في العام ولا كندير تريتمون. غنشوفوا ان شاء الله في الفيديو الثاني هاد لي فوسي بتيك. دونك دي سيستيم كوليكتيف pour plusieurs logements en reliant par exemple les fossés btiques en même épandage sans l'espace vert collectif. Et après l'évacuation دونك انا كملت من خصني نخوي داك الماء. دونك الا كان عندنا ستاسيون تريتمون راه مزيان كتوصل الماء وليزين ولا غير دير تريتمون. Donc l'évacuation et le rejet des eaux traitées, l'évacuation est rejetée dans le réseau hydrographique de surface, c'est la majorité des cas, en rejetant dans un cours d'eau, un lac ou la mer. Donc هذه الحالة عادية انت كتخوي داك الماء في شي واد تمشي للبحر ولا في البحر نيت. Donc rejeté dans le sol, on assure l'opération de l'évacuation et rejeté assure uniquement l'évacuation des eaux déjà traitées, puis d'infiltration ou le bassin d'infiltration. Donc les batteries de ressources c'est qu'on a des traitements après. غادي يبقى لنا لو بوطابل الماء صالح للشرب. دونك لي ديفيرون سيستيم كاين عندنا ريزو راميفيي. دونك
لا بروبورسيون و لونتين. دونك لو بورتابل تكون الا بغيت ندير لا فورم ديال غاميفي غتكون في هاد لا فورم هادي. دونك هنا عندنا لا سورس وكندير لا ديستريبيسيون في هاد لا فورم هادي. دونك شاك ريزو غيدير لاليمونطاسيون ديال ريزو اخر. دونك ايكونوميكمون مي مونك لا سوبليس، مفيش بزاف لا سوبليس. اون ريبتير بريفي دو تو لي برونش اون افال، يعني لو داك يعني ممكن يتوقف الماء على واحد وكلشي يتوقف عليه، هذا هو البروبليم ديالو. عندنا لي ريزو مايل هو هذا. Ce système rend possible par un simple jeu de Robin-Evan l'alimentation en retour et permet ainsi d'isoler uniquement le tronçon défectueux. L'avantage تاعها كتحبس على جهة وحدة ماشي على كاع لي كوت. L'amélioration d'un réseau ramifié classique هو هذا. Le réseau est souvent type ramifié à partir d'un point unique de prise sur le réseau général, où les dispositions peuvent être améliorées par le système permet de limiter le diamètre en cas d'utilisation dans la défense contre l'incendie et la création d'un deuxième point de piquage présente le même intérêt. Dernièrement, qu'il y a l'électricité, on désignera le réseau courant fort, l'électricité domestique, le réseau courant faible, téléphone. Les différents systèmes existent trois modes de pose de réseau de distribution d'énergie électrique, qui est le réseau aérien, sur les poteaux ou sur façade, se justifie difficilement dans les opérations d'habitation. Le réseau souterrain, c'est difficile, donc en plein terre. Le réseau placé en ouvrage technique de surface, bordure de trottoir ou de caniveau. La terminologie, les ouvrages sont classés en trois catégories. Donc, la première catégorie est les tensions de 1000 volts en alternatif ou 1500 volts et les cannes continues. La deuxième catégorie, les tensions inférieures de 50 000 volts. La troisième catégorie, il y a supérieure de 50 000 volts. On utilise les dénominations suivantes. Donc, basse tension BET, 120 volts حتى 380 volts. Moyenne tension MT, من 3 حتى 60 kV. La haute tension من 45 حتى 90 kV. و très haute tension من 150 حتى 400 kV. Les différents éléments d'un réseau désert électrique d'une opération d'habitation. Donc, غادي نشوفو ان شاء الله هادشي داك ليكزامبل تريتي دابا. Donc voilà واحد ليكزامبل ديال الفوسيبتيك. دونك شيما تيب لي برينسيپ جينيرو ديال ريزيسيون ديال الفوسيبتيك هو هذا. دونك تيكون عندنا هنا مثلا دو شومبر، ملي كينزل الماء تيبقى علينا داير الترسب، وهذاك الماء مع الترسب ملي كيتصفى شويه كيطلع لنا. دونك ابخي يخرج من هذا الديامتر هذا وغادي يمشي سوا نديرو فيه ان سيستيم دو بونطاج ولا ندير ليه لو روجي دون لو ميليو ناتوريل. هادي سي ان اكزومبل تريتي ديال لو روغار. خصنا ندير دي بكتيري بحال ايروبي ولا انيروبي. كاينه اون فيش تكنيك بور كالكولي لو ديمونسيونمون ديال الفوسيبتيك غنشوفوها ان شاء الله في الكورس الجاي. كاينين حكا دي بارامتر خصنا نتبعهم. دونك مثلا هنا تقول لو فوليوم غوجيتي 5 بياس ولا 1 متر، ولا تكون عندنا النومبر ديال البي بي هو النومبر دو شومبر بليس 1. انا نشوفهم. كاينين مثلا شحال ليسباس اللي خصها تكون. دونك هادشي كامل غادي نتريتيو لو كالكيل ديال الفوسيبتيك. دابا درنا غير بتيت ديفينيسيون على كومون فيغ فوسيبتيك، شنو هو الدور ديالها. اما لي كومبوزون ديالها و لي فيش تكنيك غنشوفو ان شاء الله في الفيديو الجاي. ميرسي.